अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। मुअज़्ज़ज़ व मुकर्रम व मोहतरम सामीन कराम, आप तमाम के लिए एक और मुक़द्दस बारगाह शरीफ की ज़ियारत लेकर हम लोग सूफ़ी जी हैदराबाद चैनल के ज़रिए हाज़िर हैं। माशाअल्लाह सुबहान अल्लाह, मैं जिस दरबार मुबारका में आस्ताना आलिया में हाज़िर हूँ, सोहरवर्दिया सिलसिले के इमाम जलील व क़द्र वली हुज़ूर ख्वाजा गुड़ा में सैयदिना व मुर्शिदिना सरकार बाबा फ़खरुद्दीन सोहरवर्दी रज़ी अल्लाह तबारक व तआला अन्हु के दर अक़द्दस पर आस्ताना मुक़द्दसा पर हम लोग हाज़िर हैं। माशाअल्लाह, आप तमाम हज़रात को इंशाअल्लाह कुछ ही लम्हात में ये मुक़द्दस आस्ताने की रोज़ा मुबारका की हम लोग सूफ़ी जी हैदराबाद चैनल के लिए तमाम देखने वालों को ज़ियारत करवाएंगे। बावज़ू इस मुक़द्दस मंज़र को मुलाहिज़ा फ़रमाएँ। जो भी हज़रात इस मुक़द्दस आस्ताने को देख रहे हैं, अपने लिए, अपने अहबाब के लिए, अपने अफराद ख़ानदान के लिए इंशाअल्लाह ताला आप लोग दुआओं में याद रखें और इस आस्ताने को देखकर दुआ फरमाएं। इस मुक़द्दस आस्ताने पर ख़दमबोसी भी अर्ज़ कर दी गई है। ये बहुत बड़े अल्लाह के कामिल वली हुज़ूर सरकार सैयदना ख्वाजा बाबा फ़खरुद्दीन सोहरवर्दी रज़ी अल्लाह तबारक व तआला अन्हु ख्वाजा गुड़ा हैदराबाद में ये आस्ताना आलिया है माशाअल्लाह। और इनके जो 3 और पीर भाई है, जिसकी एक ज़ियारत सरकार सैयदना बाबा शहाबुद्दीन सोहरवर्दी रज़ी अल्लाह तबारक व तआला अन्हु शमशाबाद में आपने उनकी ज़ियारत की। और हम अनक़रीब सूफ़ी जी हैदराबाद चैनल देखने वालों के लिए, सूफ़ी जी हैदराबाद चैनल के व्यूवर्स के लिए पहाड़ी शरीफ सरकार शहंशाह दक्कन हुज़ूर सैयदना बाबा शरफ़ुद्दीन सोहरवर्दी रज़ी अल्लाह तबारक व तआला अन्हु के दर अक़दस की भी इंशाअल्लाह ताला हाज़िरी करवाएंगे। तो इस मुक़द्दस आस्ताने को देखिए, अपने लिए, अपने अहबाब के लिए, अपने चाहने वालों के लिए, अब तमाम के लिए इस आस्ताने आलिया को देखते हुए दुआ फ़रमाएँ। और इस मौके पर मैं भी दुआ करता हूँ, ये दरबार मुबारक में परवरदिगार आलम इस आस्ताने पर हमारी हाज़िरी को तो कबूल फ़रमा। परवरदिगार आलम इस आस्ताने पे जितने हज़रात आए हैं, इलाहुल आलमीन यहाँ पर जितने हज़रात खड़े हैं, परवरदिगार आलम तो सबकी परेशानियों को दूर फरमा। मेरे मौला, इस आस्ताने के ज़ियारत करने वालों को, इस आस्ताने को देखने वालों को मैं दुआ करता हूँ, बिलखुसूस उनको इस दरबार मुबारका में हाज़िर होकर सरकार के क़दमों से इलाहुल आलमीन उनको भी परेशानियों से परवरदिगार आलम महफूज फरमा। इलाहुल आलमीन जो क़र्ज़े में डूबे हुए हैं, उन्हें क़र्ज़े से छुटकारा अता फरमा। जो बेरोज़गार हैं, उन्हें हलाल रिज़्क़ नसीब फरमा। जिनको कारोबार अता किया है, उनके कारोबार में मेरे मौला इस वली कामिल के सदक़े में दिन दुगनी रात चौगनी तरक्की अता फरमा। खुसूसन व ख़ासतन मैं दुआ करता हूँ, ये मुक़द्दस दरबार से इलाहुल आलमीन हम सब को इस वली कामिल के सदक़े में हज अकबरी का मौका इनायत फरमा, उम्रे की सआदत नसीब फरमा। परवरदिगार आलम हालत एहराम में तेरे घर का तवाफ़ करना नसीब फरमा। संग अस्वद को चूमना हमारा मुक़द्दर बना दे। रुकने यमनी को आँखों से लगाने की तौफ़ीक़ अता फरमा। मुक़ाम इब्राहीम के रूबरू नमाज अदा करने का मौका इनायत फरमा। सफ़ा व मरवा के चक्कर लगाने की तौफ़ीक़ अता फरमा। मैं दुआ करता हूँ मेरे मौला, इस आस्ताना बाबरकत के सदक़े में हम तमाम को मदीने का मुसाफिर बना दे। रियाज़ुल जन्ना में इबादत का मौका इनायत फरमा। हुज़ूर की सुनहरी जालियों के सामने खड़े होकर सलाम पढ़ने का मौका इनायत फरमा। इलाहुल आलमीन हम सबको मेरे मौला मदीने मुनव्वरा में परवरदिगार आलम गुंबद खज़रा को देखकर दुआ मांगना हमारी तकदीर में लिख दे। मेरे मौला हम सबको शहर तैबा का कफन नसीब फरमा। जन्नतुल बकी में तेरे महबूब के क़दमों में दफन फरमा। मौला हम सबको शहंशाह बगदाद का मेहमान बना दे। मौला हमको इस वली कामिल के सदक़े में आपके पीरो मुर्शिद सरकार सैयदना शेख शहाबुद्दीन उमर सोहरवर्दी रज़ी अल्लाह तआला अन्हु आस्ताना गौसे पाक से चंद किलोमीटर की दूरी पर आराम फरमा है। इलाहुल आलमीन इस वली कामिल के सदक़े में हम सबको बगदाद शरीफ की हाज़िरी नसीब फरमा। मौला सरकार शहाबुद्दीन उमर सोहरवर्दी रज़ी अल्लाह तबारक व तआला अन्हु साहिब अवारिफुल मारिफ के रोज़े पे हाज़िर होना नसीब फरमा। परवरदिगार आलम गौसे पाक के लंगर खाने का खाना हमारी तकदीर में लिख दे। गौसे पाक की जामा मस्जिद में जुमा पढ़ने का मौका अता फरमा। गौसे पाक के मदरसे की ज़ियारत नसीब फरमा। बड़े पीर दस्तगीर के सहन की हाज़िरी नसीब फरमा। परवरदिगार आलम गौसे पाक के गुंबद का जलवा नसीब फरमा।
پیران پیر کی جالیوں کو چومنا نصیب فرما۔ پروردگار عالم غوث پاک رضی اللہ تبارک و تعالی عنہ کے دربار سے ہم سب کو نجف اشرف میں حاضر ہونے کا موقع عنایت فرما۔ کربلا معلیٰ میں حاضری کا شرف عطا فرما۔ مولا عباس علیہ السلام، مولا حسین پاک علیہ السلام کے روضے کی حاضری نصیب فرما۔ الہ العالمین، اس ولی کامل کے صدقے میں تو مولا یہاں پر جتنے حضرات کھڑے ہیں دعاؤں میں، اور جو صوفی جی حیدرآباد چینل کے ذریعے اس منظر کو ملاحظہ کر رہے ہیں، دیکھ رہے ہیں، میرے مولا تو سب کے گھروں میں امن و سکون عطا فرما، خیر و برکتوں کا نزول فرما۔ مولا سب کے گھر کے دسترخوانوں پر پنجتن پاک کے ٹکڑے نصیب فرما۔ سیدہ کائنات کے در کی گھر کی خیرات عطا فرما۔ غوث و خواجہ کا صدقہ نصیب فرما۔ مولا ہم تیری بارگاہ میں التجا کرتے ہیں، صابر پاک کے لنگر کا حصہ نصیب فرما۔ قطب عالم کا فیض عطا فرما۔ بندہ نواز کے صدقے میں سب کی بگڑی بنا دے۔ الہ العالمین، اسماعیل شاہ قادری سرکار کا اتارا نصیب فرما۔ بابا شرف الدین سرکار کا فیض عطا فرما۔ مولا اس ولی کامل کا صدقہ نصیب فرما۔ سرکار بابا فخر الدین سہروردی رضی اللہ تبارک و تعالی عنہ کے صدقے میں سب کے بیڑے کو پار فرما دے۔ جائز مقصدوں میں کامیابی عطا فرما، کامرانی عطا فرما۔ مولا اس ولی کامل کی ہم تمام کے سروں پہ مہربانی عطا فرما۔ پروردگار عالم ہم سب کو، الہ العالمین ہمارے دامنوں کو یوسف شریف بابا کا صدقہ عنایت فرما۔ سلطان دکن کے صدقے میں سب کے بیڑے کو پار فرما۔ حسین شاہ ولی سرکار کا صدقہ عطا فرما۔ مولا جیتے پیر سرکار کا صدقہ عطا فرما۔ حضور میرا حسینی سرکار کا صدقہ عطا فرما۔ جہانگیر پیر برہان پیر سرکار کا صدقہ عطا فرما۔ ہندو مسلم سکھ عیسائی سب کے لیے میں دعا کرتا ہوں، الہ العالمین تو آپس میں بھائی چارگی کے جو تعلق ہے میرے مولا، شر پسند عناصر اسے بگاڑنا چاہتے ہیں، پروردگار عالم گنگا جمنی تہذیب کو حیدرآباد دکن میں الہ العالمین پورے ہندوستان میں مضبوط عطا فرما۔ ہندوستان کی حفاظت عطا فرما، غریب نواز کے ہندوستان کی حفاظت عطا فرما۔ پروردگار عالم ہم تیری بارگاہ میں التجا کرتے ہیں، ہم سب کو نیک اور ایک بنا دے، پنج وقتہ نمازی بنا، دین کے لیے غازی بنا، بزرگان دین کے چوکھٹ کا نیازی بنا، جان مال آل اولاد سے زیادہ، دنیا کی ہر شے سے زیادہ میرے مولا ہم سب کو مکین گنبد خضرا صلی اللہ علیہ وسلم کی ذات مبارکہ سے سچی پکی والہانہ ٹوٹ ٹوٹ کر محبت کرنے کی توفیق عطا فرما۔ پیارے آقا علیہ السلام کے پیارے طریقے پہ زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ الہ العالمین جو کچھ ہم نے مانگا ہے، بالخصوص یہاں کے جو خدام حضرات خادمین ہیں، الہ العالمین ان کے بیڑے کو بھی پار فرما، ان کے اوپر بھی سرکار کی نظر عنایت عطا فرما، ان کی فریادوں کو بھی قبول فرما۔ یہاں جو حضرات جس مقصد کے تحت کھڑے ہیں پروردگار، تو ہر ایک بندے کے دل کا حال بہتر جانتا ہے، تو سب کے جائز مقصدوں کو پورا فرما، نیک دعاؤں کو قبول فرما، مولا نیک تمناؤں کو قبول فرما۔ جو کچھ ہم نے مانگا ہے، جو مانگنے سے رہ چکے ہیں میرے مولا، ہماری دعاؤں کو نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کے صدقے میں تمام انبیاء کرام، خلفائے راشدین، پنجتن پاک صحابہ کرام، امہات المؤمنین، ائمہ اطہار اہل بیت، تابعین، تبع تابعین، رضوان اللہ تعالی عنہم اجمعین کے صدقے میں خصوصاً و خاصتاً میرے مولا غوث اعظم، خواجہ اعظم، صابر اعظم، مدار اعظم، قطب عالم، قادر اعظم پاک کے صدقے میں، حضور بندہ نواز سرکار، حضور سید اسماعیل شاہ قادری سرکار کے صدقے میں خصوصاً و خاصتاً میرے مولا بابا شرف الدین سرکار، سرکار بابا شہاب الدین سرکار، سرکار بابا بہاؤالدین سرکار، خصوصاً و خاصتاً میرے مولا حضور سیدنا و مرشدنا خواجہ فخر الدین سرکار رضوان اللہ تعالی عنہم اجمعین کے صدقے میں آبروئے سلسلہ چشتیہ دکن، خصوصاً و خاصتاً میرے مولا جنہوں نے حیدرآباد کو فتح دلائی ہے، جنہوں نے آندھیوں میں شمع جلائی ہے، حیدرآباد کے رہنے والوں کے دلوں کی دھڑکن جن کے قدموں سے سلامت ہے میرے مولا آباد ہے، وہ مقدس ذات پاک میری مراد حضور سیدنا و مرشدنا یوسف شریف الدین رضی اللہ تعالیٰ عنہ کے صدقے میں ہماری دعاؤں کو قبول و مقبول عطا فرما۔ لخمسۃ اطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وبناہما والفاطمہ، یا قطب یا غوث العظم یا ولی روشن ضمیر، بند ام درمان دام جست و ندارم دستگیر، بردر درگاہ والا سائلم آفتاب، خاطر ناشاد را کن شاد یا پیران پیر، شاہ من سلطان عالم سید احمد کبیر، خاطر ما جمع کن یا غوث اعظم دستگیر، غوث اعظم بمنے بے سر و ساما مدد قبلہ دین مدد کعبہ ایمان مدد الہی بگرداب بلا افتادہ کشتی، ضعیفان شکستہ رات و کشتی، باق خواجہ عثمان ہارونی مدد کن یا معین الدین چشتی، مدد کن یا معین الدین چشتی، مدد کن یا معین الدین چشتی، الہی تابوت خورشید و ماہی، چراغ چشتیہ را روشنائی، چوکھٹ پہ سر جھکا کے پڑھتے ہیں سب مرید، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، حق فرید یا فرید بابا فرید، حق فرید یا فرید بابا فرید، حق فرید یا فرید بابا فرید، داتا کریم صابر، مولا کریم صابر، حق صابر، یا صابر، حق قدوس، یا قدوس، حق اسماعیل، یا اسماعیل، منبع سر نبوت ہم ولایت حیدری، آفتاب چشتیہ مخدوم صابر کلیری،
آفتاب چشتیہ مخدوم صابر کلیری، آفتاب چشتیہ مخدوم صابر کلیری، آفتاب صابریہ عبد القدوس گنگوہی، آفتاب صابریہ عبد القدوس گنگوہی، آفتاب صابریہ عبد القدوس گنگوہی۔ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون بفضل سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ سرکار دو عالم کی الفت میں جو مرتے ہیں، اللہ کے وہ بندے زندہ ہے مزاروں میں، اللہ کے وہ بندے زندہ ہے مزاروں میں۔ یہ مقدس دربار کی آپ تمام حضرات نے جو حاضری کی ہے، الہ العالمین اسے قبول و مقبول عطا فرمائے۔